السلام علیکم و رحمت الله و برکاته. صلاح و رحمت برکت دلوانیا خدا لسر و توان به انشالله. گلی حوالو هو گرین هیجا جیان بسر خواه مدرسه، جیان بسر خواه دبستانه، جیان بسر خواه زانینگه و تشتین کو ده جیان دا ده حیات دا ده قومن تین سر مرف او جی درسن دوی معرف جوان بویران، جوان اولایان، جوان حادثاتان دوی معرف درس و عبرت و عقل بگیره. از عبدا گناهکار جی تجربه حیات خواه، تجربه جیان خواه من هنه گوتنان نویسان دیه که خدای دلوان حسبی که امه جار بجارنان جبونه و پاربه بکن. امه بیدارنج رب عالمه که جوان گوتنان استفاده وره کرتن او فایده بدیتن او خدای دلوان جبون آخوا بگرینه انشاءالله. و من ناوی وان دانه گوتنین جیانی یکمین دنیای میا رنگین به مروفین هیجا خوشو گشته به و راستی جیوه دنیا به مروفین خوش، به مروفین هیجا، به مروفین برومت خوشو گشته به لی به مروفین خراب جی طاریب دبه نخوش دبه. گوتنا دویمین براتی یا راستی گلا جیانه، یعنی او براتی یا کتی دا راستیتی هبه، درستی هبه، خیرخوازیتی هبه او دبتا گلا جیانه، گلا حیاته او چانکو گل بهنا خوش ده معرف کیف خوش که او براتی یا کتی دا راستی هبه او براتی جی حیات ده تمرف او براتی جی خوشتی ده تمرف. گوتنا سیمین به میرانی بمره لی به رومتی نجی. گوتنا کی گلک واتا داره بلا معرف به میرانی بمره لی بلا معرف به رومتی به شرفی بلا معرف نمیده حیاته. والله مرنا به میرانی چیتره جوی حیاتا کتی دا شرف و رومت نبه آمرف به شرف و به رومت به. گوتنا چارمین کسی دادمند جعالی ظالمان و خراب دینه دیتن، یعنی کسی که لپی عدالت نه عدالت خازن عادلن جعالی ظالمان و خراب دینه دیتن، یعنی ظالم جوانا حسناکن و ظالم وان خراب دینه نیشان چما لارا لگور واننن لگور هشمندیان قریج ننن لارا روح حیوان پاقجه روح حیوان تمیزه لیه ظالمان روح حیوان قریجه روح حیوان گماره ها اوی کوکا وان بن آن اوی پشتگیری وان ظالمان دیگه طرفداری وان ظالمان دیگه ظالم جوانا هسته کن جبون اوی کسی دادمند آلی وان و گلک جاران راسته بلا مصیبتان تین. گوتنا پنجمین که ماسی و خرابی یا مسلمان سختکار نیخ مال اسلامی. گری حوالین هیجا اف گوتن باور بکن گوتنا کی گلک دی جهدایه لارا گلک کسین کو جی اسلام به خبرن که ماسی مسلمان سختکار و دروکار دخنه مال اسلامی. دوی هم بزابن اسلام جبونا جیانه هاتیه، اسلام جبونا خوشیتی هاتیه، اسلام جبونا وکوی و حقوق هاتیه، جبونا عدالت هاتیه. لیساد حیف و مخابن گله کسین کو ویناوی لخواه کرنه لی در و ویناوی تفدگرن و کسین کو جوی اسلام پیروز به خبرن دخنه مال اسلامه. دوی ام بزابن اسلام پاقش جوان تشتان دوی ام که ماسی وان مسلمانان بزورینه لسر وانا ام بجن اف که ماسی وانایه نه اسلامه. دوی ام اسلامی خوشک فهم بکن دا که ام قریجای وان مسلمان سختکار سنسیتی و فسادی و شیطانی وان دا که ام نخنه مال اسلامه. خدای دلوان متوان لایق رحمه خوابی که و حفظ ما جی شر ظالمان به بخت و خاین و فساد و شیطانان بکه و نگین تم رازوان انشاءالله. امانت خدا بن بمینند خیر و خوشیده.